ፈንቅል ኤሪ ሚዲያ سلام تغطاتلتي مدبات فنقل إيري ميديا كمي تمسيو نلو مقدام 31 طري بكالاي تعست مدبات قريبا لكو نمكتالكم بخبري عدم سناي مكتال كبرى تغطاتلتي بتي كدامين ريا قداس زعبامس انفلم بدرجة زوبا قرن أفريقيا ودقاتن تفاشات زقون مرحتي لومي أبجيجيجا كل الصومالنا إثيوبيا تاغاقيبهم يركبلو عشل مرحي إثيوبيا أبي أحمد ودق مرح صومال حسن شيخ محمود لوقمات مرح جيبوتي إسماعيل عمر غلانيوم أبجيجيجا كل الصومالنا إثيوبيا كنز عين تركبات أكايدهم زركب زلو عشل مرحي إثيوبيا أبي أحمد أبجت تويتر أسفير ويركبات زلو حاتير حبريتا إذا تغيروا زركب زلو كنز عينة السلسة وركب نتا أبزوبا قرن أفريقيا أقاتي مزركب زلو زتفلالي أوات أري كونتات نعون مفتاح علمو زركباتي كايد كم زليو أب حبريتو تغيسن قليتون زركب زلو إتا أزيو زقرم قداي بريزيدنت صومال حسن شيخ محمود نختما مقادشو كم محدار حليفو نكالك كبابيتات صومال أب تحت قطرترو كأتو زخلا يكونن نستوس لزخونيو الشبابن كالوت عطواتن نصومال كحمسوه نكتاتلن نعزبن زلنا بزي كازو صومال ما عندر حبرات إمارات عربن كالوت حايلتاتن بمقام منجستي كمنجستي سراويت كم سراويت نتهاجر مكوت أراسينو بزتفلاليو نايوتا حايلتاتيا صومال ناتحلوت تركب زلا نابي إثيوبيا أنت دامتينا عشل مرحي إثيوبيا أبي أحمد ني إثيوبيا من محداراسينو 360 أبتهاجر كيناتن ورب كيناتن نجيسي زركب زلو بزي كاتي أب كللات أمحران أورمون كايتن حكينات حجب وغن كلل تقراي تغسيتو زركب زلو كالا أوات أروكنتات نيتيبيا نابكال حنفش فيش كم راح كم زغل مزقو دايتا تحيزو سفيحتن تانتات يوتالو مراح جبوتي بتماساسالي نزتف لاليا معرابوين هقرات مريت نايتا هقرا كاريو كاو قرب قرابو بمركابيو لو متمت النابله نتا هقر زمو حدرا سلازي زوم سلستة أفاشاتن ورغات مراحتي نزوا قرن أفريقيا زملكت كم زعينة ركباتها كايدوم أبايتا زغيرون زفوترون تلوا والحنتي لان كبرى تغطاتلتي نابتي كلاي نوريا قداس زعبامس انسجر سرعات بلتقنا بليت زكايدو نايدرون دبداب أبزت فلاليا كتماتاتن قطراتن ناي تقراي لومي أبسعاتات قدم قطري كتسيل ويركبالو بمسرت كاب كل التقراي وات إزركب زل حبريتا سرعات بلتقنا أب والله تنبين نايدرون دبداب بمكياد كل عسبيت زركبهم كمزا حسين كمزا قتلن نعين مسخاكر كابتوتا أب قطعات فيسبوك حبريتاتات زرقيحهم يركبلو بانتارو مراغبيتات ناشرعات بلتقنا كوراكورن أغلباتن نايش المرحي إثيوبيا أبي أحمد اتستخيد نايدرون دبداب نايشراوي تقراي عد كنسنكن علاماتات زقبرة كم زنبرن نتا أطواراتكا ملو بملو كعنو كم زخالة عفوم مليوم كمدورون حبريتاتات كزرقحون نكتاتلن نعزبنا لنا سرعات بلتقنا أبزز على في 24 ساعة تراي أبزز تفلالي قطراتن كتماتاتن ناي تقراي لعلي شدش تزقون نايدرون دبداب بمكياد أب لعلي سلما حزبي كمون حزب زقلقلولهم زتفلالي تحت غرتي كم زعينة دبداب انكفعن فتيمو يركبالو محبرسب عالم نزسرعات بلتقنا زي كايدو زلو كم زعينة أنواري نايدرون دبداب دو كبلو تعويتات نغربه يركبالو أب كل التقراي بفلايكا أم معراب تقراي تخصيتو زركب زلو كم زعينة أوات أركنتات سرعات بلتقنا أب كتماتات ناي تقراي بزفت مزلو نايدرون دبداب اتوكنتات نابكال عنفتات ناتسقاقرة يركبالو بوغن سراوي تقراين حوعاتن قزيام محدار كل التقراين نزا أبلع السبيل سبات زفت أنزلو نايدرون دبداب زملكت زتوهبه زرزراوي مجلتيتات يلن سرعات بلتقنا أنوار تكبراتو أبلع السلماو حزبي يقتلالو أم معراب تقراي زكايد زلو كيناتكا سراويتو النارقة فإزركب زلو إذا حجي تغسيتو زركب زلو كم زعينة حرقن يكونتات نابكال ملو كينات كساقاقر كم زخل مسكل التقراين سرعات بلتقنان كربت زلو وقنات سقاتاتو من ناقلتو يركب اللو تغطاتلتي نابتال ساين ريز عبامس انسجر زتفلالي وقنات مسرعات بلتقنا كربت زلوهم يقلصوون يتبطبون كم زلو عشان مرحي إثيوبيا أبي أحمد
ነቶም ኣብ ቤንሻንጉል ጉሙዝ ዝሰልጥኑ ዘለው ናይ ዝተፈላለዩ ሃገራት ሓይልታት ብፍላይካ ተቃውምቲ ሓይልታት RSFን ናይ ጫድ ሚሊሻታትን ነታ ኣብ ክልል ትግራይ ብፍላይካ ምዕራብ ትግራይ ዝካየድ ዘሎ ኩናት ኣብ ከሳትፎም ምሽብሻባት የካይድ ከም ዘሎ ሓደገኛ ዝኾነ ከምዚ ዓይነት ሓበሬታታት ይወፅእ ኣሎ። ስርዓት ብልጽግና እዚ ነገራት እዚ ኣብ ባይታ ክትግብሮ እንተዳኺሉ ኣብ ኢትዮጵያን ዞባ ቀርኒ ኣፍሪካን ካለ ሓደገኛ ኩነታት ክኸሰትዮ ብልጽግና መሳርሒ ሕቡራት ኢማራት ዓረብ ብምዃን ኣብ ቤንሻንጉል ንናይ ዝተፈላለዩ ሃገራት ሚሊሻታትን ዕጡቃትን መዕለሚ ዝኸውን ቦታታት ኣዳልዩ ዝርከብ ዘሎ ኣብዚ መዕለሚ ቦታን ማዓስከራትን ተቃውምቲ ሓይልታት RSF ናይ ጫድ ሚሊሻታት ናይ ደቡብ ሱዳን ብተመሳሳሊ ክሳብ ናይ ኮሎምቢያ ዕጡቃት እውን ኣብ ይርከቡ ከም ዘለው ኣብ ዝተፈላለዩ እዋናት ሓበሬታታት ወፂኡ ምንባሩ ዝዝከር ኮይኑ ስርዓት ብልጽግና ነቶም ኣብ ኣኻኺቦም ዝርከብ ዘሎ ዕጡቃት ነታ ኣብ ምዕራብ ትግራይ ዝካየድ ዘሎ ኩናት ከሳትፎም ዝገብሮ ዘሎ ከምዚ ዓይነት ምንቅስቃሳት እዚ ፀብጻባት የመላኽት ኣሎ። ስለዚ እዚ ኩነታት ናብ ካልእ ሓደገኛ አንፈታት ክሰጋገር ምዃኑ ንምርድኦ ዘሸግር ኣይኮነን። ሰራዊት ፌደራል መንግስቲ ኢትዮጵያ ኣብ ዝተፈላለዩ ቦታታት ናይቲ ሃገር ኩናት ዝካየደሉ ዘሎ ብጅምላ እናተማረኸን እናተቐትለን እዩ ዝርከብ ዘሎ። እዚ ከዓ ንስርዓት ብልጽግናን ምክልኻል ናይቲ ሃገርን ዓበይቲ ብድሆታት ኮይኑ ዝርከብ። ክቡራት ተኸታተልቲ ናብ ትራብዓይ ናይ መወዳእታ ንሪኦ ዛዕባ ምስ እንሰገር ንስርዓት ብልጽግናን ምክልኻል ናይቲ ሃገርን ዘሰናበደ ዜናታት ሎሚ ተዘርጊሑ ይርከብ ኣሎ። ብመሰረት እዚ ተዘርጊሑ ዝርከብ ዘሎ ሓበሬታ ስርዓት ብልጽግና ኣብ ምዕራብ ትግራይ ኣዋዲድዎ ዝጸንሐ መሳለጢ ድሮናትን ካልእ ጦራትን ሓደጋታት ወሪድዎ ሙሉእ ብሙሉእ ከም ዝተሃሞቐን ከም ዝተቃጸለን እዩ ኣብዚ ፀብጻባት ተጠቂሱ ዝርከብ ዘሎ። እዚ ተኻይዱ ዝርከብ ዘሎ ኣብ ልዕሊ መሳለጥያ ናይ ስርዓት ብልጽግና ናይ ድሮን ደብዳባት በየናይ ኣካል ተፈጺሙ ክሳብ ሕጂ ዝተዋሃበ ዝርዝራዊ ሓበሬታ የለን። ገለገለ ወገናት ይጠቕስዎ ከም ዘለው ካብ ሱዳን ዝተበገሳ ድሮናት ወይ ከዓ ኣብ ውሽጢ መሬት ሱዳን ዝርከብ ዘሎ ኣርሚ 70 ነዚ ሓደጋታት ፈጺምዎ ክኸውን ከም ዝኽእል ዝለዓለ ተኽእሎታት ከም ዘለዮም ጥርጣሬታቶም እናስፈሩ ዝርከብ ዘለው። በዚ ኮይኑ በቲ ግን መሳለጥያ ናይ ስርዓት ብልጽግና ዕጥቅና ጦራትን ድሮናትን ብከምዚ ዓይነት መንገዲ ተሃሚኸን ይርከባ ኣለዋ። ብልጽግና ብወታደራዊ ሓይሊ ብፍላይካ ድሮናትን ነፈርቲ ኩናትን ፀብለልትነት ኣለን እናበለ ኣብዚ ዝሓለፈ 4 መዓልታት ክፈክረን ክዕንደረን ብተኸታታሊ ተኸታቲልናን ተዓዚብና ነርና። ብኣንጻር ግን ድሮናት ናይ ስርዓት ብልጽግና ንወታደራዊ መዓላ ዘይኮነስ ቆልዓ ሰበይቲ ኮሚደረ ሽጉርትን በርበረን ክድብድባ ኢና ኣብዚ ዝሓለፈ 24 ሰዓታት ተኸታቲልናየን ንርከብ ዘለና። እዚ ብምዕራብ ትግራይ ንስርዓት ብልጽግና ኣጋጢሞ ዝርከብ ዘሎ ደብዳብን ካልእ ሓደጋታትን እንታይ ዓይነት ውፅኢት ክህልዎ እዩ ሓቢርና ክንከታተሎን ክንዕዘቦን ኢና። ኣብዚ 3 መዓልቲ ተኸሲቱ ዝርከብ ዘሎ ከምዚ ዓይነት ሓደገኛ ምዕባለታት ግን ንኢትዮጵያን ንስርዓት ብልጽግናን ምክልኻል ናይቲ ሃገርን ናብ ናይ ጥፋት ኣንፈታት ኣቕኒዕዎም ይርከብ። ክቡራት ተኸታተልቲ ፈንቅል ኤር ሚድያ ንሎሚ ኣዳልዩ ዝነበርኩ ካልኣይ ትሕዝቶ መደባት እዚ ክትከታተሉ ዝጸናሕኩም እዩ ዝመስል ነይሩ። ጽባሕ ብካል መደባት ክሳብ እንራኸብ ሰላም ወሰናይ ኣብ ዘለኹሞ ብሩኽ ምሸት ደቅሬም ፈንቅል ኤሪ ሚድያ